السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک کلام گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ ہے عارضی رونق چہرے تے، میݙے عارضی کھل مسکارن۔ ہے عارضی رونق چہرے تے، میݙے عارضی کھل مسکارن۔ میݙے ٻاہروں لیپ ہے خوشیاں دا، تے اندروں درد ہزارن۔ ݙکھ ݙیندے مرݨ دیاں ماراں پین، رت پیندے سوچ وچارن۔ اوندی شاکر ایویں نبھدی ہے، جیندے پتھراں نال پیارن۔ اوندی شاکر ایویں نبھدی ہے، جیندے پتھراں نال پیارن۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں، سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔